بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، امید کرنے آں کہ ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو۔ Welcome back to KB Family۔ اج نے ولاگ نا کرنے آغاز۔ تے تکی سکنے ہو کہ بہت زیادہ، بہت زیادہ تیز بارش لینی پئی۔ تکی سکنے ہو اج بارش آلا موسم آ، تے میں سوچیا تساں بھیناں بھرا کی وی میں دساں کہ کشمیر وچ بارش کیجی ہونی۔ تکی سکنے ہو بہت زیادہ ہن تیز کنیاں ٹہن لگی پیاں۔ جس لے میں اپر آئی سی اتنے تیز کون سن، تے ہن بولنے آں، بولنے آں، مڑی نسنے آں، ہن یقین کرسو ماڑے کپڑے سارے سجی گئے۔ تے میں سوچیا میں روف ٹاپ اپر اچھی ولاگ سٹارٹ کرساں، کیونکہ پچھلی ویڈیو وچ اک کسے بھین بھرا ماڑے ویڈیو نیچے کمنٹ کیتا سا کہ تساں روف اپر ویڈیو کونی سٹارٹ کرنے۔ تے خیر میں آئی سی آں، تے بارش آلا سجی گھلی گیاں۔ تے ہن اے کرنے کرنے مڑی نسنے آں نیچے۔ تے اج نے ولاگ وچ تساں نال میں اپنا ڈیلی روٹین شیئر کرساں۔ تے ولاگ کی لاسٹ تک ضرور تکے۔ جیڑے بھین بھرا ساڑے چینل اپر نئے ہیں، چینل کی لازمی سبسکرائب کرے۔ اے تکی سکنے ہو بارش، ادھر باری در بارش، بیرے ماشاءاللہ قد کری گئے۔ ولاگ میں سٹارٹ کرن لگی سی تے ادھر بکریاں وی آئی گئیاں ولاگ کی ہیلو بولنے سے۔ چو چو، تساں ادھر جاؤ، وہ جاؤ ادھر دور جاؤ، چلو بائے۔ بارش تے ہوئی گیا ختم، تے تکی سکنے ہو کہ بیر اچ پانی پانی کھلتے آ، بہت زیادہ چاملت تھی۔ تے یقین کرسو، اے جیڑی بارش ہے، سارا پلان ٹوٹل خراب کری چھوڑیا، کیونکہ اساں کی جانا سی اج محمد عیسیٰ کی ٹیکے لوانے واسطے۔ محمد عیسیٰ نی آخری ویکسینیشن سی۔ تے کیونکہ روڈ بند آ، تساں ویسے وی ماڑے ولاگز وچ تکنے رہنے ہو کہ روڈ نی حالت بہت ہی زیادہ خراب ہے۔ تے خاص کری جس لے بارش لینی، تے او جیڑی گولمی نکی آلی روڈ ہے، جیڑی ساڑے بلٹی نی مین روڈ ہے، او بند ہوئی جانی، او خراب ہوئی جانی۔ تے فر اس مارے گڈی جانی کونی۔ تے اساں نا پلان ایہی سا کہ اساں موٹر سائیکل اپر جاساں، پر بارش لتھی پی، سو فر اساں نی رات ہوئی گئی مڑی۔ فر ہن تکنے آں یا کل اپر یا بارے اپر اساں جانے آں، تے انشاءاللہ او وی ولاگ تساں نال شیئر کرساں۔ تے باقی ہن موسم کافی نائس ہو گیا، ٹھڈا ٹھار ہوئی گیا۔ ہن کیا پتہ مڑی دوبارہ فر بارش لیسی کہ نہیں۔ تے جس لے بارش لینی ہونی، اساں فر اندر آلے چلے پر بنانے آں روٹیاں۔ تکی سکنے آں بارش نا موسم آ، تے فر ادھر بھنے مکے نے دانے، جیڑے اساں انگلش وچ آخنے آں پاپ کارن۔ تے دیسی طریقہ ایہی ہے کہ کٹوی وچ تیل گرم کرو، تے فر باؤ، تے فر اے پاپ پاپ کرنے، تے فر فائنل لک تساں دساں۔ ماشاءاللہ جی، تکی سکنے ہو کہ پاپ کارن ہن سارے تیار ہوئی گئے دیسی طریقے نال، ماشاءاللہ۔ ماشاءاللہ جی، بارش رکنے سوں بعد بڑا ہی خوبصورت موسم ہویا ہوا اس لے۔ اگر شاید تساں او اپر نظر اچھنا ہوسی کہ اس اپرے ایریے چ دھند پئی ہوئی ہے، تے ماشاءاللہ موسم کچھ اس طریقے نال آیا۔ تے کچھ اگے پچھے کتنا خوبصورت نظارہ آیا۔ تے میں بس بیلا ساں، تے میں کہیا چلو تھوڑا جہا بھیناں بھراں کی اج نظارہ کرانے آں۔ تے سوچیا اے ہے کہ اج میں تساں کی اپنے علاقے نے، کیونکہ خوبصورتی اتنی زیادہ ہوئی ہوئی ہے نا، اس لے موسم اتنا پیارا ہے نا کہ جس پاسے تکو صحیح نظارہ آیا تکنے آلا۔ تو ڈرون وغیرہ کی میں چارج اپر لایا ہوا، میں کہیا جس طرح او چارج ہونا اس نال اج میں کوئی شاٹ بنانا اپنے اس گراں نے، اور تکنے آں کہ کیسا خوبصورت نظارہ لگی رہیا، کیونکہ مکاں اے نیچے تکی رہے ہوسو، مکاں بیرے ماشاءاللہ عروج اپر ہے صحیح، اور درخت ہے جو بھی چیز ہے نا اس لے اس نے اپر صحیح عروج آیا ہوا۔ تے جتنے ٹائم تک اساں نا ڈرون چارج ہونا، اتنے ٹائم تک میں چھوٹا جہا اک کم ہے او کرنا ہے نال۔ او کم اے ہے کہ کل میں جیڑا سی ویڈیو دسیا سا، اک پارسل میں ریسیو کیتا سا، اس نے وچ اے آلی چیز جیڑی ہے نا، اے آئی سی بائیک واسطے، تکی رہے ہوسو، کیونکہ پہلے آلی جیڑی لگی ہوئی ہے، اے نازک جی ہے، میں تساں کی دسنا۔ اے آلی چیز، کیونکہ اس نے وچ اے سری موٹی کونی ہے، پیپ نہیں ہے، سو اے اس نے پر زیادہ وزن اساں نہ بائی سکنے۔ اس واسطے میں اے آلی چیز جیڑی ہے نا منگوائی ہے۔ سو اس نے پر اساں جو بھی چیز لاں، اگر ہیوی وزن وی سٹاں تو اے بہترین ہے، کوالٹی وائز وی ماشاءاللہ اچھی ہے۔ تو میں اس سیٹے کی لائی کے اس نی فٹنگ کرنی ہے۔ اس نے پارٹ کھولنے ہیں۔ اے سیٹ تے میں چھوڑی ہے کھولی۔ ہن اس نے اپروں اے آلا لانا آیا ساں۔ سیٹ کھولنے سوں بعد ہن باری ہے اس نی، اے فریم لاساں، لائی کے تے فیر دوسرا لاساں۔ اور یقین کرو کہ دھوڑ کتھے کتھے نہیں پجی جانی، بندہ سوچی وی نہیں سکنا، اتھے اتھے دھوڑ گئی وی ہونی ہے۔ سو اے چارے نٹ کھلی گئے تے اسی لائی اوڑنے آں۔ پہلے تھوڑے تھوڑے نٹ لاساں سارے برابر۔ لو جی، فائنلی اے میں ٹیل چھوڑی آ لائی، اس نال بہترین سامان بجھی جاسی اور ہے وی لگنی تے بہتر ہے۔ ہن جسلے اسی اساں کوئی سامان بنی کھڑساں نا، تاں اس لے پتہ لگسی۔ جیڑی دوسری ٹیل سی نا، اے آلی، اس نا ایک بڑا ہی مسئلہ اے سا کہ ہور تے ٹھیک سی، ایک تے خالی اس نے اے پچھلے جیڑے چھوٹے پیپ نہیں سی اچھے، اور دوسرا اے جیڑیاں چیزاں سن نا لگیاں سائیڈاں، اے کپڑے پھاڑنیاں سن اگر کوئی بندہ بہے، تے اس نیاں جیڑیاں چیزاں ہیاں نا، اے اس سائیڈ پر نیچے ہیاں۔ سو اے جیڑی چیز ہے نا، مکی بہتر لگی سی، سو میں تاں منگوائی ہے۔ باقی تے نظام سیٹ ہوئی گیا۔ چلو، موٹر سائیکل آلا اے کم جیڑا ضروری سا نا، اے تے گیا ہوئی۔ تاں ہن میں تھوڑا جیا ادھر معائنہ کرنا سا بہیرے نا، کہ بہیرا پچھلے دناں، یقین کرو، جیڑی پچھلی بارش ہوئی سی نا، تے کافی نال جھکھڑ وی جھلیا سا تے ڈھئی پیا سا۔ تے اج میں تکیا تھوڑا جیڑا نا مڑی ٹھیک ہونا جانا آ۔ ہے وی ماشاءاللہ جیڑا نا زبردست ہے۔ اے جگہ میں ویسے پٹائی سی مکاناں نے ماریاں، باڑی تھوڑا لیول کریا سا، تے میں سوچنا سا کیا پتہ، کیونکہ ہیل شیل جیڑا اپروں چان گیا تے نہ ہویا، تے پر اے ہے کہ الحمدللہ بہتر ہونا جانا آ۔ باقی اساں جیڑی نال آلی اپنی باڑی ہے نا، اس نے وچ جتنا بہیرا رہیا وا نا، اے کٹی تے بانے آں منجھاں کی ٹوک کری تے۔ اس سائیڈ پر اگے تکی سکنے ہو۔ اے حالانکہ اساں ایک دفعہ کٹی چکے ہیں، دوبارہ بارشاں ہونیاں رہیاں تے بہترین جیڑا نا ہوئی چکیا وا۔ ادھر تکو نا، اے ہن اساں کٹنے جانے تے مڑی دوبارہ پچھا ہونا جانا، پر اے اس طرح اساں دوبارہ نہیں رہنا، کیونکہ اساں مڑی اس طرح ختم کری اوڑساں۔ اتھا کوئی میں تھوڑا مٹیریل مرضی سی ہور سٹانے نی۔ اے چیک کرو، اے پہلے نا رڑیا وا، اس کی سٹے وی نکتے وے۔ تے کہنے اگر پہلے راہی چھوڑو نا تاں بہیرا تھیا جلدی ہوئی جانا آ، بندہ کٹی وی سکنا ہے ٹائم نال، پر اساں اے مال مویشی کٹی تے بانے واسطے رکھے آ۔ اس نال منجھاں کی صحیح جیڑا نا پلنیاں چنگیاں، دودھ وغیرہ چنگا دینیاں۔ باقی اے ٹالی نا بوٹا ماشاءاللہ، تے اے ریت جیڑا سٹاک کیتا وا ہے، تے اے وی بارشاں وچ یقین کرو، لائی ایسی سائیڈاں پر بلاک شلاک کے رڑ ہے نا، پر پھر وی رڑنا آیا۔ تے ہن جلنا میں، اچرا ڈرون نیاں بیٹریاں وی چارج ہوئی گیاں سن۔ ڈرون کی اڑائی تے کوئی میں نا شاٹ بنائی گی نا، کیونکہ اس تو پہلے می لگنا کہ بارش پھر نہ لگی پیا۔ بارشاں نا پتہ نہیں نا، ہن موسم ساون نا مہینہ آ، اینڈ ہونا پیا آ۔ اج کوئی تقریباً 24 یا 25 ہے، یہی کچھ ہے۔ تے اج تاریخ جیڑی ہے 8 تاریخ ہے، 8ویں مہینے نی، تے ختم ہونے آلا۔ تے اس وجہ سے جیڑا نا بارشاں زیادہ زور پونیاں جیڑیاں آئیاں۔ بارش ہن کھلی گئی تے موسم کافی خوشگوار ہوئی گیا۔ خیر، مکی تے ایہی لگنا کہ بارش پینے نال کوئی فرق نہیں پینا، کیونکہ حبس تے پڑاس اجے وی ہونی۔ تے عتیق ادھر ڈرون کنی تے گئے سے، تے میں سوچیا انہیں تکاں کہ کیا کرنے پے، کدھر ڈاری رہیا اپنا طیارہ۔ بس میں ہے تھوڑا جا موسم سوہنا آیا، کیونکہ بارش کھل لینا تے اس تو بعد جیڑا خوبصورتی ہونی نا صحیح، اگے پچھے نظر صحیح اچھنا آ۔ بالکل، موسم کلیئر ہوئی جانا۔ شارٹ میں ہے اج بھینا بھرا کی اساں اپنا نظارہ کرائی ہونے نا، ساون سو بعد جیڑا نا بارشاں جسلے کھلنیاں تے کیا کوئی سین ہونا تکنے آلا۔ اچھا۔ ہاں۔ کتھا جیا بھیجیا میں اپنا طیارہ؟ اساں الے ادھر اپر ایریے بھیجیا۔ اچھا۔ ہن بس موڑی آنے آں، ہن سٹوریج ول ہوئی گئی، زیادہ ہوئی گئی۔ ویسے تکو اے ٹیکنالوجی کتھے کتھے جی پہنچی گئی کہ اتھے کوٹھے اپر بیٹھے آواں تے تساں نظارے کرنے پے ہو۔ بالکل۔ تے نال تساں بھینا بھرا کی وی اے نظارے کرانے مختلف علاقیاں نے۔ تے باقی تکو ساونے نے مہینے وچ سبزہ اتنا زیادہ ہوئی جانا، بہت ہی پیارا منظر لگنا۔ تے ادھر احسن تے حارث وی نال تکنے پے۔ اے وی پھرنے ٹرنے۔ ذیشان کتھے ہوئے؟ ستا۔ ستا وا، تساں دیکھیاں رسانے۔ ادھر طیارہ وی سارا مڑی آیا واپس، تے اس نی ہونی پئی ہے لینڈنگ۔ اس نی لینڈنگ کتھا کرسو؟ ویسے آواز زور دینی۔ پسینہ آئی گیا نا، جہاز لڑنا رہنا۔ یہ گل ہے، پائلٹ صاحب والا کی پسینہ آئی گیا۔ ہاں، ڈبل ڈبل فائدے۔ ہاں۔ ہاں، ہاں، سکون آئی گیا۔ ویسے بڑے فائدے اس نے ہوئے۔ یہ گل ہے۔ کئی وال اڈرنے تساں نے۔ ویسے نکی جی چیز تھئی فین، بہوں پاورفل ہی ہوئے۔ موٹراں ہونیاں نا۔ ہن اس نی لینڈنگ کری دسو۔ ہاں۔ واہ جی واہ، اک نیارا طیارہ آ۔ بالکل۔ اس نے ہتھاں پر لینڈنگ کرنا۔ سارے کری جانے، کہڑا کرنا سپیشل ہے۔ میں کہہ رہا کوئی اتنے کولوں ڈرون تکیا وا۔ چلو جی، ہن دسنے آں بھیناں بھراں کی اساں اپنے علاقے نے کچھ ہائی لائٹ جے خوبصورت ڈرون شاٹ۔ اے سی ساڑی اج نی خوبصورت ویڈیو جتھے اساں تساں کی دسے سن اساں نے علاقے نے کچھ خوبصورت ڈرون شاٹ۔ تے امید کرنی ہے کہ اج نی ویڈیو تساں کی پسند آئی ہوسی۔ اگر ویڈیو تساں کی پسند آئی تو پھر ویڈیو کی لائک شیئر کرنا نہ بھولے اور چینل کی لازمی سبسکرائب کرے۔ تے دعا ہے کہ اللہ تعالیٰ تساں کی خوش باش رکھن، صحت والی زندگی دین۔ تے ملنے آں اگلی ویڈیو چ۔ اللہ سوہنے نے حوالے۔